توهان کي ايڏو انٽريسٽ ڇو آ ڀلا منهنجي عمر ۾؟ مس اسريٽ معنيٰ؟ انٽريسٽ معنيٰ دلچسپي. توهان آخر منهنجي ايج جي باري ۾ ڇو ٿا ڄاڻڻ چاهيو؟ مس سچي ٻڌايانء ڪنه ڊز هڻان؟ ظاهر آ سچي ڳالهه ٻڌڻ پسند ڪندس مان. سچي ڳالهه اها آهي مس ته جڏهن پاڻ ۾ ويهندا آهيون نه پوء معنيٰ نيون نيون ڳالهيون کوليندا آهيون. هاڻي مان ويهندس نه موران وارن سان پوء خبر توهان جي ڳالهه ڪيئن کوليندس. ٻڌايانء ٿي. ڇا چوندؤ؟ هاڻي معنيٰ مس سوچ ته معنيٰ مان ۽ موران پاڻ ۾ ويٺيون آهيون پوء معنيٰ مان ڳالهه کوليندس. اڙي اهو چنٽو جي مس ڏٺي ٿي مس فاريا. ته هو چوندي ها، اها با ڊروهيون ڏنيون هن، قسم ڏنا آهن ته عمر ڇا ڪا ٿي ٻڌائي؟ ته هو چوندي عمر نه پئي ٻڌائي؟ مان چوندس نه با، مان ڊروهيون ڏنيون هن، قسم کنيا آهن، پوء رن ڦاٽ کاڌو آ. ته اتي وري مورا چوندي اڇا پوء گهڻي ٻڌايائين؟ ته مان چونديمانس تون معنيٰ وچ ڪٽي آن، تون مان کي ٻڌاء توکي گهڻن جي ٿي لڳي؟ ته هو وري مان کي معنيٰ هاڻي مان کي ڊائريڪٽ نه ٻڌائي ته معنيٰ گهڻي عمر جي آ هوء چوندي پڪي عمر جي لڳي ٿي. مان چوندم مان کي گهڻا چيا اٿئي 23 سال. ته اتي خبر ڇا ڪندي سٿر تي ائين هٿ هڻندي آ اها لاڳ ٽوڙي پاڻ کي ٽيويهن سالن جو ٿي ٻڌائي. مان وري اتي معنيٰ مانجو ڊائلاگ ايندو ڏس ته سهي مائي، چاليهن جي ته هوندي گهٽ ۾ گهٽ. پوء معنيٰ انهي تي تبصرو ڪنداسين، تنهنجي گلا ڪنداسين، هيڏو جي ڳالهه، هوڏو جي ڳالهه، معنيٰ گهڻو ڪجهه معنيٰ مسڪ ڪري جيئن معنيٰ اهو کٽاڻ هوندي آهي نه مسڪ کٽاڻ، ائين ڪري معنيٰ ڳالهه کي پيش ڪنداسين. اهو مزو آهي مس، ٻيو ڇا آهي. معنيٰ منهنجي گلا ڪندؤ؟ او مس معاف ڪجانء، اسان پڙهيل لکيل ناهيون نه. هجون پڙهيل لکيل ته ادي تون چئو ته سينس تي تبصرا ڪيو، جا فلاسافي تي ڳالهايو. اسان جا خالي دماغ شيطان جو گهر، ڪو دماغ ۾ ڳالهه آهي ئي نه، پوء هن هن جي پچر ڪري مڙئي ٽيم پاس ٿا ڪيون. مس دل ۾ نه ڪجانء ها. توهان کي خبر ناهي ڇا ته گلا ڪرڻ ڏوهه آ؟ او مس خبر ته آهي پر هاڻي پاڻ کي ڪيترو روڪيون، سري به ته نٿي نه. بس مان آئنده توهان ڏي نه ايندس. مس شو ڀلا ڪاوڙجي وئين ڇا؟ توهان ڳالهه ئي اهڙي ڪئي، منهنجو ضمير مون کي اچڻ جي اجازت ڏيندو؟ مس ضمير وري ڪير آ؟ مڱي ٿو ٿي ڇا؟ ضمير جيڪو اندر ۾ هوندو آ. آ مس توکي ضمير جي بيماري ٻڌائي اٿئون. شڪر آ رب پاڪ اسان کي ته ضمير ئي ڪونهي ڪو. مس چون ٿا پاڪستان ۾ علاج به ناهي. جنهن کي ٿئي ٿي نه اهو معنيٰ فارن ملڪ هليو وڃي. او مائي گاڊ توهان ڪيڏا بيڪورڊ آهيو. مس بيڪورڊ معنيٰ؟ هاڻي توهان کي ڇا ٻڌايان. بيڪورڊ يعني خوبصورت. Thank you مس توهان به ماشاءالله ڏاڍا بيڪورڊ آهيو. توهان کان گهٽ. مس بدشگلي کي انگريزي ۾ ڇا ٿا ڪن؟ فارورڊ فارورڊ معنيٰ بدشگلو. ائين مس ايندي ڪر ته مان به ٻه ٽي لفظ انگريزي جا سکي وٺان تنهنجي بهاني. مان ٻه ٽي دفعا ٻيا آيس نه، مون کان به انگريزي وسري ويندي. مس مان ته ٻڌو علم ورهائڻ سان وڌندو آ. صحيح ٻڌو اٿو، پر شاگرد به پوڙها هجن. مس مان خراب آن، ڊروئي ٿي الاء اڄ سچ ٻڌاء، مان بيڪورڊ ناهيان؟ نه نه توهان ڏاڍا بيڪورڊ آهيو، توهان کان وڌيڪ ڪو بيڪورڊ ٿي نٿو سگهي. ٻڌ، اهو وائي به ڇا کي ٿا ڪن؟ ڏاڏي توکي وري ڪنهن ٻڌايو وائيب جو؟ اهو چنٽو پيو چوندو وتي، وائيب چيڪ ڪرايو گائيز. اکين جي ڳالهه ڪندو هوندو ته اکيون چيڪ ڪرايو. اهو لٻڙ ٽويو به مان کي انڌو ڪيون ويٺو آ. ٻار آ ڏاڏي مڙئي ڀوڳ ڪيو هوندئين. لا گدهڙو آ ڪنه ٻار آ. ماء جي نالي ته ڪجهه چوينس، پوء ڏس ته ڪيئن ٿو دعويٰ ڪري. ماء جي لاء ته هاڻي ورڪ ڪندو نه. شوري تون مان جي سيڊ آ ڪنه انهي لوفر جي سيڊ آ. مان آهيان وچ ڪوٽي ڏاڏي نه هوڏون جي نه هيڏون جي پر خداء کي حاضر ناظر سمجهي ڳالهه ڪيان نه ته هو ٻار آ تون ته وڏي آ تون ته سمجهه ڪر. پادر پادر ڪرين ٿي پر توهاري اها سرڪاري نوڪري مان کي روڪيون ويٺي آ فنڊ بند ٿيو ته مان بک مري ويندس. دل نه لاهه ڏاڏي حڪومت کي آندو ئي تون آ تنهنجو فنڊ ڪيئن بند ڪندي. شڪر آ توکي اهو ته ياد آ نه ته توکي آڻڻ ۾ مانجو ڪيترو هٿ آ. ڏاڏي برو نه مڃين ته مان هڪڙي ڳالهه ڪيانء. چئو اما. هي مانجا هٿ ڏسين ٿي؟ مانجي نائيٽ ڪريم کي معاف ڪر. وڃي آخري عمر بچي ٿس. ڀلا مان کي پنهنجي گهرائي ڏي نه. حاضر ٻن اکين سان، پر مانجي جي پچر ڇڏ. واعدو ڪر جيڪا تون ٿي هڻين اها ئي مان کي گهرائي ڏيندينء. هر ڪو گهرائي سگهي ٿو. مان واٽس ايپ نمبر ڊسڪرپشن ۾ ڏيانء ٿي، اتون ڪوئي به گهرائي سگهي ٿو. ۽ اها هڪڙي هفتي ۾ گورو چٽو ڪري ڇڏيندي. معنيٰ هر ڪو توکان پڇندو وتندو. ها ها سهڻي ٿي پئي آن، ڪهڙي ڪريم ٿي هڻين، ڏس ته سهي. گهرائي ڏي ته آئي مان به ڪجهه ڏسڻ جهڙي ٿيان، ٻوٿ ئي چٺ ٿي پيو آ. حاضر حاضر، ڊسڪرپشن ۾ نمبر ڏنل ٿي نه. او راڪاس برباڪاس رن پنهنجي لوئر پٽ کي ڪڏي پليديء ڪري. شو مائي مانجي پٽ ڪهڙو تان جو ڌاڙو هنيو آ. مرو ڪا اڃا مان سان ورڪي ٿي ڪري ڪري بوڏي نٿي ماري ڪري. بوڏي مر تون ڇڙواڳ رن گهر ۾ ويهي ويهي بيزار ٿي هوندينء پوء چيو هوندو ته وڃان ٿي ڀلا سکي سان جهيڙو ڪري ٿي اچان ٽيم پاس ڪري ٿي اچان بيغيرت هڪڙي. جي به نه ڪري غلط غلط تنهنجو لوسي پٽ مانجي اصيل ڌيء سان وڙهيو آ ڪري. اهو ته صحيح آ پر تو واري ڌيء اصيل ڪڏهن کان ٿي وئي آ. جڏهن کان ڄائي آ ته اصيل آ ڪري. اسان جا ڏٺل هو اسان کان ڳجها ناهيو. ٽرڙائپ ۾ في ايڇ ڊيون توهان جون ٿيل، لوگهائپ ۾ ڊگريون توهان جون ٿيل، ها ٻراڇ ۾ توهان وٽ سرٽيفڪيٽ، اڃا توهان کي ڇا هجي. نه معنيٰ اسان برا آهيون ڪري. ڪو شڪ؟ ايڏا ئي برا آهيون ته پوء اسان جو پاڙو ڇڏي لڏي ڇو نٿا وڃو ڪري. اهو نه وسار ته اسان کي پنهنجي جاء آ، تون ڪرائيدار آن. Oh I see with my eyes ڪري تنهنجي چوڻ جو مطلب آ ته لائين نمبر 533 ۾ جيڪو تون چيو ته اسان لچا، لوفر، ٽرڙا، لوگها ۽ هابرا ڇئون ڪري. ايم I right ڪري؟ بلڪل ائين ئي آ. ۽ توهان پنهنجي تعريف ۾ ڇا چوڻ چاهيندؤ ڪري؟ اسان پيارا، حسين، مهمان نواز، عاجزي پسند، خانداني ۽ ٻيون به ڪجهه اهڙيون ئي صفتون توهان اسان جي لاء سوچي سگهو ٿا. آل رائيٽ آل رائيٽ ڪري هاڻي هڪڙو ڪم ڪيون ٿا ڪري مان پنهنجي صفتن جو مظاهرو ڪندم ڪري جنهن ۾ لوگهائپ به شامل آ ڪري ۽ توهان پنهنجي صفتن جو مظاهرو ڪجو ڪري ٺيڪ آ ڪري. معنيٰ ڇا ڪندينء؟ مان پادر لاهي توهان کي وٺندم ڪري ۽ براء مهرباني توهان چپ چاپ رهي ڪري پنهنجي تهذيب يافته هجڻ جو ثبوت ڏجو ڪري. ڀل ٿي ٻچا هڪ تي ٽي هڻنديمانء. وياج تي ٿي هلائين ڇا بيغيرت هڪ تي ٽي ڪري. ٽري ٽارو ڪر دماغ جي دشمڻ بڻا دماغ اچي خراب ڪيو ٿي. مان آئي شو هيم ڪري مان کان ته ڳالهه ئي وسري وئي ڪري ها تو وارو لڊ مانجي معصوم سان وڙهيو آ ڪري شو وڙهيو آ ڪري. جهل نه پنهنجي نوٽي کي ڪوئي وارا ڏند اٿس هيئن جو چڪ ٿي وجهي ته ٻوٽي پٽي ٿي ڪڍي. مان واري معصوم آ ڪري يا چڪ وجهڻ جي عادت تو واري نور کي آ ڪري مان ٻڌايانء ٿي پليس ڪري جي مانجي ور چڙهيو نه ڪري ته مان سڌو ڪري ڇڏينديمانس ڪري. هٿ ته لاء ڇوڪري کي جي ڄنڊا نه پٽيامانء ته مانجو نالو به سڪي نه ٿي. ڌمڪي ڏينديء ڪري شورو رت سان لال گيلي در تي ڦٽي ڪري وينديمانء ڪري ٻڌايانء ٿي ڪري. هچا ڪا پوئي ڇا ته ٿئي ٿو ٻارن جي ڳالهه تي مانجي ڇوڪري سان تون نود ڪندينء؟ باهه ڏيانء هڪ دماغ جيان گهڻي رهندو ڪجهه ڪري وجهي ڇوڪري کي پوء مان توکي ڇا ڪندس. ڪر مون سان ڪر ڪري اهڙو سبق ڏينديمانء راڄن کي ڏس ڏيندينء ڪري او ڀرڳڙ جي نالي کان شرڪ ڀريندينء ڪري اباڻي نه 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 ڪري. Thank you مس توهان به ماشاءالله ڏاڍا بيڪ ورڊ آهيو. نه ڪر ڇڏ نه کلا ڪر.